سنگت نیاز مند ساجد بلوچ، شاگن یوٹیوب چینل بلوچ دادا، مارا رقبہ مختا موٹر سائیکل شاشا گندے دا، ادا شیرنا روگے بزیں پھجیا۔ باقی ماشاءاللہ ماحول وی آئی پی ہے۔ یار، میں پھلینو چٹ گیا، بہرحال، میں صحیح مناغا یا چنا، ہچ پتہ جنا یار۔ میں آواز صحیح ہے چنا یار۔ کوئی پتہ ہی نہ، موٹر سائیکل کراؤ نہیں یار، میں چنا پھجیا۔ تے باقی یار، مختا ولاگ انٹرسٹنگ بھی شر پسند کیا۔ اگر چینل سے نو کنے، چینل سبسکرائب کنے، ویڈیو لائک، کمنٹ، شیئر کنے۔ باقی یار، مارا وہ رقبہ چاچا سجاد ہم نہ گوانچ تا پتہ چھے کار نہیں چھے جنا۔ تے موٹر سائیکل ہمارے اس تیرہ پتہ چھین کارے جلدی گوانچ سے منا۔ باقی یار، راہوں رقبہ شر ماحول پھندر نو چھے ماحول ہے، چھے سسٹم ہے، شاہ ویڈیو پھجی مار بے۔ باقی یار، ماحول ہے چیک کنے، ماشاءاللہ وی آئی پی ماحول ہے، سیزن ختم بھی والا پڑا ہے۔ تے گندی میں سیزن شروع بھی والا ہے۔ تے دھوڑ موڑ ہے بعد جن دیکھتا، انکو گاڑی رہو کھا دھوڑ موڑ فل ہے، سیزن ختم بھی گنا۔ باقی یار، شاہ ویڈیو پھجی مار بیتا۔ لیل پور سکول ال سائیڈ ہے وہ، ادا میں رقبہ ہے جو کہ حال مال مجھ سابر جو کہ گندے کچونی یا سریں کچونی۔ ابے ارادہ سے آف معاف مانی نہیں۔ گندو چھے کچونی ارادہ کسیوں گندی وینگا پتہ جنے۔ یار گندی وے ریٹ بہت کم، کم بھی سستا وے پر ما سرے ہیں ارادہ نے ہوں۔ گندو یار چھیٹ ہے، اگر گندی وے ریٹ ہے کوئی ممکن پتہ پتہ کھتا سستا بلی ریٹ ودھی تے گندی کھرو کچو انشاءاللہ ما۔ باقی یار دھکا بہت ہی زیادہ کیونکہ کچا ہے گو تے ویوستہ آواز میں کٹی جگ بھی۔ باقی یار ماشاءاللہ وی آئی پی ماحول ہے، چٹکا گندے بیگنے ٹائم ہے، شیار ہے۔ اے یار میں فریم جکسی، عمران ہے، دارسی جکسی ہے، تے رستہ جنے ٹپ گئے۔ عمران the frame برے چاچا آہیں مر گئے۔ پکو برگا یار جکسا چے برے بس گئے۔ تھے انتظار۔ ہمیں انتظار یار جکسی ہے the frame برگے۔ تے باقی چھیٹ ہے، شر پھندروں شا ویڈیو پھجی مر بے۔ ہیں؟ ہاں، جنے زلکھر مر گئے، ویڈیو بنا کھنے ہم۔ باقی یار، میں ادا اخت منا پلیٹ نہیں چڑھ تھا۔ ادا بینگ منا تا بھونک گئے، تے پلیٹ نہیں مارا وہاں چڑھ سی فریم چکا، تے گندے عمران گاڑی چلے پھیرو گئے۔ چاچا کچھ کار ہے منا کو موٹر سائیکل بٹھائی، تے مارو کو فریم چکا لوگا نہیں ہندا۔ باقی یار، ویڈیو مخت انٹرسٹنگ بھی سر پھیندرانی چا ویڈیو پھجی مر پہ۔ اے چل سکتا سجن اور گرم بھی سی یار۔ اے موٹر ہے تے اے فریم ہے، چکا پلیٹ ہے یار۔ یار پتہ بھی پلیٹ سسٹم آختی ہے تے پیٹر میٹر ختم بھی سکا۔ ڈیزل باز مہنگا بھی سکتا، پر جانا پلیٹ کی سکا۔ پلیٹ سے موٹر چلی تے آ بہت ہی اچھا تھا۔ باقی شار ویڈیو پھجی مر پہ انشاءاللہ ویڈیو انٹرسٹنگ بھی۔ باقی اگر چینل سے نو کنے channel subscribe, video like, comment, share کنے۔ اے دیکھو بھائی، نام کیا ہے تیرا؟ نادر۔ پیو دا نام کیا ہے؟ پیو دا نام فیض اللہ ہے۔ پتہ کیا نا کال آئے پہ کال چاہاں میں ریسیو کراں۔ ہیلو۔